السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک ہے؟ خیر، سیٹ ہے؟ الحمدللہ جی، اللہ دی رحمت ہے۔ تساں ٹھیک ہے؟ سیٹ ہے؟ اے سر سارے دوست ہن یوٹیوبر اسلم صابر۔ ماشاءاللہ سر، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ صحت خیریت ہے؟ ٹھیک ہے؟ اللہ کا واسطہ رکھے سر۔ تے اے اکمل خان ہن سر۔ کیا حال ہے سر؟ ٹھیک، صحت خیریت ہے؟ ویسے ٹھیک ہے؟ تے دوستو، اے تساں اپݨا تعارف خود کرا ݙیو۔ میں نظر کاتب سئیں کمال محبتاں ݙیندے ہاں کہ میݙے اڄ غریب خانے تے آئن اور ملاقات تھئی ہے، ٻہوں دلی خوشی تھئی ہے۔ تے شعر و شاعری نال تعلق وی ہے تے نال چھوٹا جیہا پریکٹس نال وی ہے۔ ڈاکٹر نظر کاتب دے ناں توں لوک میکوں سݙدن سئیں۔ اچھا۔ بڑی خوشی تھئی تہاکوں مل کے سئیں۔ تے ہک ٻیا تعارف میں وی انہیں دا کرا ݙیواں تاں۔ تے غائبانہ تعارف اے ہے کہ اپݨا فکر سرائیکی دے جیڑھے اونر ہن، او انہیں دے بیٹے ہن سئیں۔ جی، عاطف خان لشاری بیٹے ہن میݙے سئیں۔ عاطف خان لشاری سئیں، او بیٹے ہن انہیں دے ماشاءاللہ۔ تے اساں ہݨ انہیں دے آفس ہے انہیں دا، تے انہیں وچ ٻہندے ہیں تے کجھ فنکار ہن جیڑھے انہیں دے، تے انہیں نال ملاقات کریں گے۔ ماشاءاللہ، انہیں دے کتاباں وی ہن۔ اے کتنے کتاباں تہاݙے؟ اے ݙوہیں ٻاہر توں پہلے چھپے؟ وݙی ہستی، مہان ہستی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اے دوستو، مہان ساݙی ہستی۔ اپݨا تعارف کرویسو۔ محمد جاوید مشہور کوڈو۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ۔ اے مشہور ہستی دے کولوں اساں آئے ٻیٹھے سے، ساݙے سرائیکی، ساݙا بھرا جاوید کوڈو، ایہو جوان ہے، فکر سرائیکی دا ماݨ ہے سمجھو۔ بالکل ماݨ ہے۔ فکر سرائیکی دا نہیں، سارے وسیب، سرائیکی وسیب۔ سارے سرائیکی وسیب دا، بالکل۔ جی ہاں، بالکل صحیح۔ ایں دور دے وچ میں سمجھدا کہ جیڑھا بندہ کوئی جلوہ ماݨ ہے، بالکل صحیح ڳالھ ہے۔ ٹینشن دا دور چلدا پیا ہے۔ جی ہاں۔ تاکہ نظام، صحیح۔ دوستاں کوں خوش رکھݨ واسطے قومی دے نال کمال ہے۔ بالکل سر، بالکل۔ اور ایندے جیڑھے وی فنکار ہن، او جی ہاں، بالکل۔ سلوٹ مارے۔ اساں جی تہاݙا نام سݨ کے دبئی توں اسپیشل تہاکوں ملݨ دی آئے۔ تے تہاݙے شعبے نال تعلق رکھدن۔ اسلم صاحب یوٹیوبر ہن۔ تے اے سارے دوست ہن، اتھے دبئی کٹھے رہندے ہن، علاقہ بزنس ہے۔ تے اے چھوٹے ٻال جیڑھے ہن، اے وی تہاݙے فین ہن۔ میں کیا سپیشل تہاݙے نال ملاقات دی خاطر سانوں سپیشل گفٹ ݙیندے، ایسا لازم گزرے ہیں۔ دعا۔ تے اے سئیں تہاکوں ایندا تعارف پہلے وی کرا ݙتے سے، ہݨ دوبارہ وی کریندے ہیں۔ اے ݙیکھ گھنسو اتھاں، اے تھوڑا جیہا ݙکھیندے ہیں، کیمرہ مین اگر ݙکھاوے تاں۔ نظر حسین کاتب صاحب۔ فکر سرائیکی بیٹھک دے اتے، تے تھوڑا جیہا ݙکھیندے ہیں۔ ول ایݙے وی بہت پوہ دے پل، پوہ دے پل ہے، ماشاءاللہ۔ اس کتاب ہی نہیں دی، پوہ دے پل ہے۔ سارے کو ایک کہنے پر 12 سال تک۔ اے جو فکر سرائیکی دے آنر چینل عاطف حسین لشاری صاحب، تے پوہ دے پل، پوہ دے پل ہے، نظر حسین کاتب۔ تے اساں کیمرہ مین کوں ریکویسٹ کریسوں، تھوڑا کلوز کریسن۔ تے ݙو چار تہاݙے کولوں شعر سݨسوں سئیں، تہاݙے جیڑھے مشہور شعر ہن۔ تے اوندے بعد کجھ کھل ہاسی دے نال مذاق۔ میں کٹھا پہلی کتاب ہے، غزل ہے میری، پوہ دے پالے مکدے ویندن۔ پوہ دے پالے مکدے ویندن، تیکوں حالے مکدے ویندن۔ ٹھیک ہے۔ کاتب ساݙا سئیں تیویں دا، پہلے بھالے مکدے ویندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ سئیں واہ، ماشاءاللہ۔ تے سر ولا ہک قطعہ پھر نظر، پیا رسدیں یار خدا دا نئیں۔ پیا رسدیں یار۔ پیا رسدیں یار خدا دا نئیں۔ واہ۔ ہے سجدے روز منیندے ہن۔ واہ۔ محبوب ہے کاتب کعبہ نئیں، تیݙا روز طواف کریندے ہن۔ واہ، واہ، زبردست، واہ۔ محبوب ہے کاتب کعبہ نئیں، تیݙا روز طواف کریندے ہن۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ ویڈیو میں یوٹیوب پر حضرات فلم دے ایک حقانی چیز ہے کہ کوجھے لوک ملݨ ڳئے، امیر جو گزری ہے۔ جیڑھے دروازے تے ڳئے، دروازہ بند آ، ٻاہروں نوکر کھڑا ہے۔ اچھا۔ تے ڳودے ڳئے۔ ڳودے ڳئے۔ اوندے تے میں ایک نظم لکھی ہے۔ تھوڑا جیہا سلو کر، آواز تھوڑی جیہی ڈسٹرب تھی ڳئی۔ اتھوں ٻاہروں کھڑے نوکر دا ولدا ملے کہ ڳودا کائنی۔ اے دوبارہ سئیں، تھوڑا دوبارہ ݙسیسو۔ گزشتہ عید دے اتے حالات تہاݙے سامݨے ہن، کرونا ایشو یہ وہ، یعنی کہ کوئی سردار، کوئی نواب کہیں کوں نہیں ملیا۔ صحیح۔ تے سامعین، میں جیہے یار جیڑھے ویندے ہن عید ملݨ ڳئے تے خالی ولن، کہیں کنے میں پچھے، یار، اڄ کوئی نہیں ملیا دروازے تے۔ اوندی ایک عکاسی کیتی ہے۔ پہلے ایک قطعہ نظر، مزدور ہیسے، کوئی خان نسے۔ مزدور ہیسے۔ مزدور ہیسے، کوئی خان نسے۔ ماشاءاللہ۔ بے پر ہیں پر بے ایمان نسے۔ واہ، واہ۔ مزدور ہیسے، کوئی خان نسے، بے پر ہیں پر بے ایمان نسے۔ واہ۔ کر وعدے کاتب مکر ونڄوں، اساں یار سیاست دان۔ واہ، واہ، اساں یار سیاست دان۔ ماشاءاللہ۔ ول او نظم ہے سئیں کہ نوکر کیا کہ ونڄو سارے گھر دو ڳودے کائنی آوݨا۔ ونڄو سارے گھر دو ڳودے کائنی آوݨا، کر ݙیکھو فون تساں ڳودے کائنی چاوݨا، ونڄو سارے گھر دو ڳودے کائنی آوݨا۔ ڳودے نہیں آوݨا۔ میں آکھے ڳودے کوں خلقت آئی ودی ہے، ڳودے آکھے لوکیں کوں سختی چائی ودی ہے۔ میں آکھے ڳودے کوں خلقت آئی ودی ہے، ڳودے آکھے لوکیں کوں سختی چائی ودی ہے۔ کرونا دی وبا ہے، رات میݙا رتی ہے۔ واہ۔ ڳودے آکھے کہیں نال ہتھ نہیں ملاوݨا، ونڄو سارے گھر دو ڳودے کائنی آوݨا۔ واہ، واہ سئیں واہ۔ ڳودا آہدے گھروں وادھو سارے آ ویندے ہن، کم دی نی ڳالھ ہوندی لہور پئے مریندے ہن، جھیڑا ہوندے ٻنے دا سر کھا ویندے ہن۔ واہ۔ کہیں کوں اے ڈھکاوݨا تے کہیں کوں اے چھڑاوݨا، ونڄو سارے گھر دو ڳودے کائنی۔ واہ۔ تے ڳودا ساݙا کلھا ہے تے کم ڈھیر سارے ہن، رہ ویندے ڳودے کوں تہاݙے ہی کھپارے ہن۔ ول ونڄو گھر دو ڳودے کوں جڳارے ہن۔ ڳودا ہے آرام وچ، اساں نہیں جڳاوݨا، ونڄو سارے گھر دو ڳودے کائنی۔ واہ۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ تے ولا کیا کہ سئیں، وونٹیں والے موقع ڳودا تہاݙے کولوں آیا ہا، یاد ہوسی ڳودے تہاکوں رلے وی ٻلہایا ہا۔ واہ۔ واہ۔ ڳودا سݨدا رہ ڳئے تساں جو الایا ہا، 5 سال چپ کرو تساں نہیں الاوݨا۔ تساں نہیں۔ ڳودے کائنی آوݨا۔ واہ۔ ونڄو سارے گھر دو ڳودے کائنی آوݨا۔ واہ۔ تے بھاویں زمیندار ہووے یا کوئی سردار ہووے۔ واہ۔ بھاویں زمیندار ہووے یا کوئی سردار ہووے، بھاویں نمبردار ہووے یا کوئی تھاݨے دار ہووے۔ ٻاہروں کھڑا گیٹ تے بھاویں چوکیدار ہووے۔ ݙر ݙر پوندے اساں جیہیں کوں الاوݨا، ونڄو سارے گھر دو ڳودے کائنی۔ تے ولا او کیا کہ میݙی اے کہاݨی یارو ڳودے کوں سݨائے نہ۔ میݙی اے کہاݨی یارو ڳودے کوں سݨائے نہ، سݨ گھدی وے تاں نیٹ تے لوائے نہ۔ سݨ گھدی وے تاں نیٹ تے لوائے نہ، ناں میݙا کاتب اے ڳودے کوں ݙسائے نہ۔ سݨ گھدا ڳودے تاں ڳودے نہیں بچاوݨا، ونڄو سارے گھر دو ڳودے کائنی آوݨا، ڳودے کائنی آوݨا۔ مہربانی دوستو۔ اے حقائق ہن۔ ہک وقت ہا غربت سر تے ہئی۔ اچھا۔ ہک وقت ہا غربت سر تے ہئی، ساݙے نال نہ کوئی الویندا ہا۔ اچھا۔ ساکوں یار ساݙی بدبختی دے ہر سڄݨ وی میہݨے ݙیندا ہا۔ واہ۔ ہا حال فقیری حال ساݙا کوئی نوکر نہ کھڑیندا ہا۔ واہ۔ اڄ ݙیکھ کے کاتب بخت میݙا او شخص وݙا پچھتیندا ہا۔ واہ، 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 واہ۔ تے جݙاں ݙاندیں نال رہیندی ہئی او کینجھا چنڳا ویلا۔ واہ۔ جݙاں ݙاندیں نال رہیندی ہئی او کینجھا چنڳا ویلا ہا، جݙاں ݙاندیں نال گہیندی ہئی او کینجھا چنڳا ویلا ہا۔ او یار جھلاریں واہندے ہن، ان پڑھ تے پکڑو ٻاہندے ہن۔ او یار جھلاریں واہندے ہن، ان پڑھ تے پکڑو ٻاہندے ہن۔ جݙاں پڑ تے ٻار بھریندی ہئی او کینجھا چنڳا ویلا ہا۔ جݙاں ݙاندیں نال رہیندی ہئی او کینجھا چنڳا ویلا ہا۔ تے ہر سبزی آپ رہیندے ہن، ہتھ آکھن سائیں کوں ݙیندے ہن۔ ہر سبزی آپ رہیندے ہن، ہتھ حاکم سائیں کوں ݙیندے ہن۔ روٹی ساڳ دے نال کھویندی ہئی، او کینجھا چنڳا ویلا ہا۔ جݙاں ݙاندیں نال رہیندی ہئی، او کینجھا چنڳا ویلا ہا۔ جݙاں ککڑ بانگاں ݙیندے ہن، او ہک ٻئے کوں اٹھلیندے ہن۔ جݙاں ککڑ بانگاں ݙیندے ہن، او ہک ٻئے کوں اٹھلیندے ہن۔ گھر گھر نماز پڑھیندی ہئی، او کینجھا چنڳا ویلا ہا۔ جݙاں ݙاندیں نال رہیندی ہئی، او کینجھا چنڳا ویلا ہا۔ جݙاں پتر کوں پیو سمجھیندا ہا، او خوش تھی ڳالھ منیندا ہا۔ واہ سئیں، واہ، واہ۔ جݙاں پتر کوں پیو سمجھیندا ہا، او خوش تھی ڳالھ منیندا ہا۔ جݙاں پیو دی ڳالھ منیندی ہئی، او کینجھا چنڳا ویلا ہا۔ جݙاں ݙاندیں نال رہیندی ہئی، او کینجھا چنڳا ویلا ہا۔ او کاتب ویلا یاد آندے، او کاتب ویلا یاد آندے، او وقت البیلا یاد آندے۔ ماء سوئی نال کپڑے سیندی ہئی، او کینجھا چنڳا۔ واہ، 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 واہ۔ او کینجھا چنڳا ویلا ہا۔ کمال محبتاں دوستو۔